آلہ وعطرته بعدد كل معلوم لك استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. يا مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. شاہ ہست حسین بادشاہ ہست حسین دی ہست حسین دی پناہ ہست حسین سرداد نداد دست در دست یزید حقا کی بنا لا الہ ہست حسین. اللہ سے سچے دل نال پڑھیا تیرے فضل نال لا الہ الا اللہ محمد رسول اللہ. تمہیں واپسی تک حسینی سچا سچا ران دی توفیق دے اور حسینیت دی حمایت حسینیت دی سنگت مرنا نصیب فرما. یوم محشر حسین دی سنگت نصیب فرما. اللہ ان مجاہدین برکتہ عطا فرما. صلی اللہ